أرسط زينا علامة رقيق أواج مملاس نبرت بحجز من رحم انقساس قطبا كل مقبار كم زخنا منستر فتحي دكتور جيديون تيموتيوس أغنزيوا رقيق أواج سرح بانكي تزفر بمزمان علم لخم التأثارن تودا داراينة معبايز علم مخانون تغنزيوا وصاي بايتو صدتاو حبرات منغستات اسرائيل اب ويست بانك تغبرو زي حقاو سفرات دون كتبل اتاساس سلام تنا دي سبا كابز مدبرو استوديو تي في تقبلوا كبرات تخاتلتنا ساعات زتدالو زيناتات حيزنا لكم قريبنا لنا مزيناتات جيتاچوالو مساخم كصنحي سناي مكتالنا كون لكم تمنيتيو فلما حصرت زيناتات علامة رقيق أواج مملاس نبرت منقساس قطبا بحقن ممراح كم زخنه تحبيرو علامة رقيق أواج مملاس نبرت فيدرالي طوعي فتحاوي بحقن سرعتن زي مراح منقساس قطبا كهلو مقبار كم زخنا منستر فتحي دكتور جيديون تيموتيوس أغنزيبوم نترقيق أواجا ملكيتهم توم منستر أبزهاب ومجلسي تحقي 4 علامات كم زلو أبريهم كتباو قبنات ناتبراختو ممصوم هافتي مملاس كل مداو زخنا فلفلو زي تفلت هافتي زملكت معقف كهلو مقبار علم لخا قبواتنا موزان علم لخاو ملكعتاتنا من بلان تحقي أدلاي خوينو كم زترخبا توم منستر أرديهم عودي ساينس تكنولوجي انوفيشن النمعباي ستارت اب نسترايد ايثيوبيا عزوز قدي تصاوتالو كبلو دكتور بلط مولات زاريبوم عودي ساينس تكنولوجي انوفيشن النمعباي ستارت اب نسترايد ايثيوبيا عزوز قدنا تصاوتو كم زخنو منستر انوفيشن تكنولوجي دكتور بلط مولا غليصم منستر انوفيشن تكنولوجي اب تعود زتوافروا اكلات ولقن منغسن بسرع كونتات زراخ معقب مفتار زعلم مدرخ زتا سناديو ابتي مدرخ اب عود انوفيشن تكنولوجي زتوافروا محبرات امرار حنسوميان منغستاون ولقن تكالات ترخيبهم دكتور بلط مولا ابتي مدرخ اب عودي ساينس تكنولوجي انوفيشن زتوافروا ولقن تكالات زلوم عقمي اب ربحان موعل محبرات تعودي تكالات ولقن منغسن زراخ معقف مفتار ادلاي كم زخنم غليصام تي عودي نمعباي منغستي ولقا زفر لعلو تكالات تمرتي محبرات تعودي محازوت لمعاتن تواديدوم كسرحو كم زغباون تزاريبوم عودي ساينس تكنولوجي انوفيشن نمعباي ستارت اب نسترايد ايثيوبيا عزوز قدنات اوتو كم زخنم غلاصوم ون كابتي منستر زرخبنا يو حبريتام اردي الله كلاي ولدو ኢትዮጵያውያን ናብ ዓዶም ንዝገብርዎ ጉዕዞ ምትሕባር ኣብ ዝኽእሉ ዛዕባታት ጠመተ ዝገበረ ምስ ሚስዮናት ኢትዮጵያ ተሳሊጡ ኣብቲ መድረኽ ዘታ ኣካቢት ብሄራዊ ኮሚቴ ጻውዒት كلاي ولدو ኢትዮጵያውያንን ሚኒስትር ቱሪዝምን ኣምባሳደር ናሲሴ ጫሊ እቲ ጻውዒት ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ መቐጸልታ ካልኣይ ዝገብርዎም ሃገራዊ ጻውዒታት ከም ዝኾነ ተዛሪበን ዕላምኡ ድማ كلاي ولدو ኢትዮጵያውያንን ትውልደ ኢትዮጵያን ምስ ባህሎምን ታሪኾምን ምዝማድ كمون أبصرنا يتكبرات زهلهم تساتفو كب نخبلو نملعال كم زخنا تحبيرو نزين معواتي كومتي مسكلاتن محدار كتماتاتن كمون ببركي فيدرال مسزلو منغستاون زي منغستاون تكالات بموجداد يسرح كم زلو قليتن كسابورح مسكرم كل تشحن عصر شوعتنا متمرت زي تسنح كم زخنا بمقلاز ميسيونات إيثيوبيا ناي متحبار قدوما تناخيرو من كغسلوس أو عي تقريبا كبل تسابساب قلقالو زينا إيثيوبيا أما لاقيت الله تكالات فصمتي كل الحزبات دبوب معراب إثيوبيا أفصاصما تكبار مزازمي بجت عامت كل تشن 10 عام تمرت يجمجمالهم أكالات فصمتي كل الحزبات دبوب معراب إثيوبيا أفصاصما تكبار مزازمي بجت عامت كل تشن 10 عام تمرتن مدرخ جمجام تلمي كل تشن 10 عام تمرتن رسم محدارتي كل الانجنير نجاش واجيشو أبز ترخبولو أب كتما بونغا يسالت علهم
نتي مدرخ بمدرز خفتو توم رئيس ممحدار أبزي بجت عامت بتنكار زترأيو أفز أزماتات بمقولبات كما حيوش زقبهم قدات دما بمفلاي أبقى صالي بجت عامت بتخرة مسرح كم زقبا أجنزيبهم أبزي بجت عامت أبتي كلل بسرعة بروجكتات تفصمو تكبارات بعمقوت بمقمقام ممحياش زقبهم قدات مقرام كم زقبا زقلصو توم رئيس ممحدار نكل التشحن عصر شوعتنا متمرت بجت عامت زبالة أفز أزمان ممزقاب بزرزر مقمقام كم زقبا العلم أبوان كرمتي نكل التشحن عصر شوعتن بجت عامت تلمي أخول قدمة مدلوات بمقوار أبتي بجت عامت زحشا فصاص ما زقرب خوينو بتي زقرب صاب مبقسي زتا كم زقبر ون كاب قدات كوميونيكيشنتي كلل زرخنا يو حبريتام أرديو أب كينيا زقات أمن عبين كهد أبو منبر كوميشن حبرة أفريقيا موسى فاقي محمد صويعام برلمان كينيا زصدقوا حق تاكسي عباب تهاجر تولع نعبن عقرقرن كهد أبو منبر كوميشن حبرة أفريقيا موسى فاقي محمد صويع تقريبا تم أبو منبر أبزوز أو مجلسي حبرة أفريقيا بكينيا حق تاكسي مخنيات بمقبار تفتره هزباو تقاومو كم زت حساسبهم بمجلاس اتي حبرتنا تقداي بقربتنا تقتاتلو مصنح العلم بتهزباو تقاومو هيوت سمتفون نبرت معناون بمصرح زقات أمن عبيب سلامة ومجدين مفتاح زملكتو معكلات ذات كجبرو كم زقبا حساسيبهم سلام نحن كينيا محلاو كاب نعبي ناب زرر ممساعد لاي كم زخنا توم أبو منبر أجنزيبهم بتمساسالي زينا والنصحافي ودو حورات منقستات أنطونيو غوتوريز أب كينيا بزتل على هزباو تقاومو مخنيات بزقات محلفة هيوت سباتن عنوت نبرتن زي تسمعهم حزن قليصهم حق تاكس مصداقو صعيباب تهاجر بستفلاليا كتماتات كاب 10 سنة جميرو هزباو تقاومو ناتخايدة كم سنحم زستار صابصيب الله بكتافنو كاب تلفزيون إثيوبيا معدي زينا إتيبي تقرينا مكتتالكم تركبوا كبرات تغتاتلتي مريسكم سلا تكتاتلونا نمسكناكم حزون مسانات نحب زرزلنا بزحرنا يوم زيناتات كنسقرينا رقيق أواج سراح بانكي تزفر بمزمان عالم لخمت السارن تودا داراينة النمعباي زعلم مخانو أبايتو كلت هزبي وانا تسوع منقسي منستر تسفاي بالجيجي قليصام بيت مخري وكلت هزبي سالسي عام الزبن سراح مبل 34 سرو عقيبو رقيق أواج سراح بانكي مرميرو نزملكتو قامي كوميتي مريح الله نزأبصاب أغرنش أيلين أبراهام في السحاب እቲ ቤት ምኽሪ ትማሊ ኣብ ዘካየዶ መበል 34 ስሩዕ ኣኼባ ካብ ዝተዛተየሎም ጉዳያት ውሽጢ ረቂቕ ኣዋጅ ስራሕ ዘፈር ባንኪ ይርከቦም ኣብ ባይቶ ክልተ ህዝቢ ዋና ተጸዋዒ ሚኒስትር መንግስቲ ተስፋይ በልጅጌ ኣድላይነት እቲ ኣዋጅን ውሳነ ሓሳብን ናብቲ ባይቶ ኣቕሪቦም በዚ ድማ ዘፈር ባንኪ ምስ ዕዳጋ ዓለም ዘለዎ ምትእስሳር ንምጥንኻር ብዘመናዊ ቴክኖሎጂን ብፍልጠትን ክሕገዝ ከምኡውን ተወዳዳሪ ንክኸውን ምግባር ቀንዲ ዕላማ ተረቂቕ ኣዋጅ እዩ ኢሎም የባንክ ዘርፍ ለውጭ ኢንቨስተሮች ክፍት እንዲሆን ዘፈር ባንኪ ንኢንቨስተራት ወጻኢ ክፉት ንክኸውን ቤት ምኽሪ ሚኒስትራት 8 ነሓሰ 2014 ዓ.ም ውሳነ ምሕላፉ ይዝከር እዞም ለውጥታት ኣብ ግምት ብምእታው ግልጋሎት ዘፈር ብዘመናዊ ፍልጠትን ቴክኖሎጂን ንምድጋፍ ምስ ዓለም ለኸ ዕዳጋ ዘሎ ርክብ ንምጥንኻርን ተወዳዳሪነት እቲ ዘፈር ውፅኢታዊ ንክኸውንን እኹል ቀረብ ፋይናንስ ንክህሉን ቀረብ ሸርፍ ወጻኢ ንምዕባይን ከምኡውን ቀጻልነት ዘለዎ ዕቤት ቁጠባ ንምርጋጽ ክከኣል እቲ ኣዋጅ ስራሕ ባንኪ ብሓድሽ መልክዕ ምድላው ኣድላይ ኮይኑ ብምርካቡ እዚ ረቂቕ ኣዋጅ ተዳልዩ ቀሪቡሎ ካብዚ ብተወሳኺ ዜግነት ወጻኢ ሃገር ዘለዎም ትውልደ ኢትዮጵያውያን ኣብቲ ዘፈር ባንኪ ንክዋፈሩ ዘኽእል ምምሕያሽ ፖሊሲ ምግባሩ እውን እቶም ዋና ተጸዋዕ መንግስቲ ኣዘኻኺሮም እቲ ረቂቕ ኣዋጅ ባንክታት ዲጂታል ሜላታት ብምጥቃም ግልጋሎት ፋይናንስ ዝህቡ ትካላት ንክኾኑ ዘኽእል ምዃኑ ጠቒሶም በቅርቡ በተደረገው የፖሊሲ ሪፎርም ኣብ ቀረባ እዋን ብዝተገብረ ሪፎርም ፖሊሲ ዜግነት ወጻኢ ሃገር ዘለዎም ትውልደ ኢትዮጵያውያን ኣብቲ ዘፈር ኢንቨስት ንክገብሩ ብሜላታት ዲጂታል ግልጋሎት ፋይናንስ ዝህቡ ኩባንያታት ትካላት ፋይናንስ ንክኾኑን ሙሉእ ብምሉእ ካብ ወለድ ነፃ ግልጋሎት ዝህቡ ባንክታት ናብቲ ኢንዱስትሪ ንክሕወሱ ዝገብር ምምሕያሽ ተገይሩ እዩ ኣባላት እቲ ቤት ምኽሪ እቲ ዘፈር ክፍቲ ንምግባር ዝግበሩ ዘለዎም ምንቅስቓሳት ሰናይ ዝበሃሉ ምዃኖም ድሕሪ ምሕባር ዝተፈላለዩ ሕተታት እውን ኣልዒሎም እዮም ባንክታት ውሽጢ ዓዲ ካብ ውድድር ወጻኢ ንከይኾኑ እንታይ ዝተዘርግሐ ኣሰራርሓ ኣሎ ብቴክኖሎጂ ብሃፍትን ዓቕምን እኹል ምድላው ተገይሩ ድዩ ዝብሉ ካብ መንጎ ዝተልዓሉ ሕቶታት ይርከብዎም የቋሚ ኮሚቴ
በትክክል ማየት አለበት ብዬ ማሳስበው እዚ ቃዋሚ ኮሚቴ ብትክክል ክሪኦ ኣለዎ ኢለ ዘተሓሳስቦ ባንክታት ክሕወሱ እንድሕር ኮይኖም ከመይ ክሕወሱ ኣለዎም ከመይ ከዓቕሚ ይፈጥሩ ከመይ ብሲስተም ይሰርሑን ከመይ ከተወዳደርቲ ይኾኑ ዝብል ብጥልቀት እንድሕር ዘይርኢና ካብ ወፃኢ ዝኣቱ ብብዙሕ መጠን ዶላር ዝተሓገዙ ባንክታት ነቶም ናይ ውሽጢ ዓዲ ክዕብልልዎም ስለ ዝኽእሉ ብትኩረት ክስርሐሉ ይግባእ ይብል እኛም እንጠቀምበት እነሱም የምንጠቀሙበት ስርዓት አስቀምጠን ንሕና ንሳቶምን ንጥቀመሉ ስርዓት ኣቐሚጥና ባንክታት ውሽጢ ዓዲ እውን ናብ ፀገም ከይሳጥሑ ስርዓት ቁፅፅር ክግበረሉ ይግባእ ዓቕሚ ቴክኖሎጂና እውን ብኡ ልክዕ ክዓቢ ይግባእ ስለዚ እቲ ኣዋጅ ነዞም ጉዳያት ብደንቢ ክግንዘቦም ይግባእ ዝብል ንምልዓል እዩ እቲ ባይቶ ኣብቲ ረቂቕ ኣዋጅ ድሕሪ ምዝታይ ንቋሚ ኮሚቴ ጉዳያት ፕላን በጀትን ፋይናንስን ብዝርዝር ንክረአ ብምሉእ ድምፂ መሪሑ እዩ ጸብጻብ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ከም ዘመላኸቶም ኢትዮጵያ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ተግባራዊ ምግባር ካብ ዝጀመረትሉ 2011 ዓመተ ምህረት ንነዘ ሽፋን ደኒ ካብ 17.2 ናብ 23.6 ሚእታዊ ክብል ክኢሉ እዩ ብተወሳኺ እውን በኣትክልትን ፍራምረን ወፃኢ ኤክስፖርት ምግባር ውፅኢት ምርካብ ተገሊጹ እዩ በዚ ዝተተሓዘ መርሃ ግብሪ 40 ቢልዮን ፈልስታት ንምትካል ብብርኪ ትልሚ ዝተተሓዘ እንትኸውን ሎም ዘበን ጥራሕ ድማ 7.5 ቢልዮን ፈልስታት ክትከል እዮም ናዝሬት በሪሁ ተወሳኺ ሒዛላ በብርኪ ኢትዮጵያ ኢሉውን በብርኪ ዓለም ስጋት ዝኾነ ለውጢ ከባቢ ኣየር ንምክልኻል ኢትዮጵያ ካብ 2011 ዓመተ ምህረት ጀሚራ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ብምትግባር በብዓመቱ በቢልዮን ዝቁጠሩ ፈልስታት እናተኸለት ትርከብ ነሲዕቡ እውን ዝተፈላለዩ ለውጥታት እናተመዝገቡ እዮም ኣብ 2011 ዓመተ ምህረት ሽፋን ደኒ ኢትዮጵያ 17.2 ሚእታዊ ዝነበረ እንትኸውን ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ድሕሪ 5 ዓመታት ናብ 23.6 ሚእታዊ ክብል ክኢሉ እዮም መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር 2016 ዓመተ ምህረት እውን ትተክል ሃገር ዘጽንዕ ወለዶ ብዝብል መሪሕ ቃል ከም ዝሳለጥ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ቅድመ ተኸላ መርሃ ግብሪ ኣብ ዘጀመሩሉ እዋን ገሊጾም እዮም የዚህ ዓመት የግሪን ሌጋሲ ናይዚ ዓመት መሪሕ ቃል መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ትተክል ሃገር ዘጽንዕ ወለዶ ዝብል እዩ ሎሚ ዘይንተክል ዘይንከናኸን እንተኾይና ድሕሪ ሂደት ዓመታት ሓመድ እናተጓሓጉሐ እናተወሰደ ድሕሪ ዝኾነ እዋን ንተክል እኳ እንተበልና ንመትከሊ ዝኸውን ሓመድ ኣይንረክብን ዝተቆረጸ ተኽሊ ኣብ ውሽጢ 3 5 ወይ 10 ዓመት ክትክኦ ይኽእል እዩ ዝተወሰደ ሓመድ ግና ኣብ 1000 ዓመት እውን ኣይትካን ለውጢ ከባቢ ኣየር ብኣኼባ ዘይኮነስ ኢዶም ዘርጊሖም ብዝተኽሉ ጀጋኑ ከም ዝቕየርን ኢትዮጵያ ዝመርሃ ግብሪ ካብ ዝጅመር ነዘ ብዘፈራት ቡን ኣትክልቲ ፍረምረን ካልኦትን ውፅኢት ምምዝጋባ ተገሊጹ እዮም መትከል ምግብም ነው ምትካል ምግቢ እውን እዩ ጽባቐ እውን እዩ እንተኽሎ ምግብና እዩ ንዓይና ሰሓብን ምቹውን ከባቢ ንምፍጣር እዩ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ካብ ዝነበረ ምንቅስቃስ ሓምለዋይ ኣሰር ብጣዕሚ ብዙሓት ውፅኢታት ረኺብና ኢና ብኣትክልቲ ንፍራምረ ኣብ ውሽጢ ዓዲ ንወፃኢ ኤክስፖርት ብምግባርን ውፅኢት እናረኸብና መጺና ኢና ኣብ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ሎም ዘበን ዘትከሉ ዝተፈላለዩ ዓይነታት ዓሌት ዘለዎ መዝርእቲ ምድላዎም እውን ተሓቢሩ እዮም ለዚህ ለ7.5 ቢልዮን የደን ነዚ 7.5 ቢልዮን ፈልስታት ደኒ ሻምባቆን ዝተፈላለዩ ናይ ሕርሻ ጥሙር ዓሌት ኣዝርእቲ እዮም ካብዚኣቶም ንፍራምረ ንዕቀባ ሓመድን ማይን ዝውዕሉ ዓሌት እውን ኣለዎ ንቐለብ እንስሳት ዝውዕሉ ንጽባቐ ከተማ ዝኾኑ እውን ኣለዉ ፈልሲ ጣብያታት እውን በዚ መልክዑ ኢና ፈላሊና መዲምና ዘለና መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ካብ ዝጅመር ንነዘ በብዓመቱ ዝነበሩ ክፍተታት ብምእራም እናተተኸለ እኳ እንተኾነ ሕዚ እውን ውፅኢታውነት ዕንቅፋት ዝኾኑ ጸገማት ምህላዎምን ኣብ ሎም ዘበን መርሃ ግብሪ ንኸይድገሙ ስራሕቲ እናተሰርሐ ምዃኑን ተመላኺቱ እዮም ትክክለኛውን ዝርያ በትክክለኛው ቦታ ትክክለኛ ዝኾነ ዓሌት ኣብ ትክክለኛ ቦታ ዘይምትካል ማለት እውን ናይ ቆላ ኣብ ደጉዓ ናይ ደጉዓ ድማ ኣብ ቆላ እንተኽሎም ፈልስታት ዝድለ ምህርቲ ኣይህቡን ኣብ ከባቢ ከተማ እውን ተመሳሳሊ ጌጋታት እዮም ነይሮም ሕዚ ብዝተወሰነ መልክዑ እናተመሓየሸ እዩ እዚኣቶም ሙሉእ ብምሉእ ንክቕረፉ ብሚድያ ብዝተፈላለዩ ፕላትፎርምታት ክንክዩ ዝግብኦም ኢልና ብዝርዝር ዘውፃእናዮም ዕንቅፋታት ኣለው ዝተተኸሉ ፈልስታት ንኽጸድቁ ድማ ግቡእ ክንክን የድልዮም እዩ እንተዘይኮይኑ ምትካልና ትርጉም ኣይህልዎን ማለት እዩ በተተሓዘ መርሃ ግብሪ 40 ቢልዮን ፈልስታት ምትካል ዝተተለመ እንትኸውን ኣብ ሎም ዓመት ጥራሕ ድማ 7.5 ቢልዮን ፈልስታት ክትከሉ እዮም
بمرح قبر حملة أسر بخلتشن 18 عام تمرات 5 بليون فلسطات متكال تلمتة تحيزو تكبراونا تكبر يركب مادي زينا نقصلي حسد ما نبزينا عداقا كنوسدكم كاب نقدو زايك مماقمم 7.5 مليون دولار أتاو مركابو تحبيرو أبز حلفو 11 وارحنا بوز عداقا كاب زغربة فريات مماقمم 7.5 مليون دولار أتاو كم سرخبة بعلمزي بوننشان إثيوبيا فليتو وانا دايركتور تبع المزي دكتورة دنيا دبلام أب إثيوبيا الحمسة مماقممات كم زفريون كم مونغو زياتهم توم 16 أب عداقا عالم كم زغربون أبريهم كم كورريما عردي تمز قندو بربرن زبلوح كمامات تصرحتي كم زخونو قليتم نابستفلاليا 39 هاجرات كم توم وانا دايركتور صريحهم اب 11 ورح زي بجت عامت 8400 تون كمام قمم نابستفلاليا هاجرات عالم بملأخ 7.5 مليون دولار كم استرخبم نقلقالوت زينا إثيوبيا صريحهم كابوس أينا بزحرنا يزينا انت نغسل بايتو سأتاو دو حورات منقستات إسرائيل أب ويست بانك تقبرو زي حقا وسفرة دو نكتب بلا تحساسيبو